مینا لڑائی کی کرنا گیا نگور پر مینا کی بیا یو روز د نهر دا دلوی اختر وز او بای بس بیا نور احکام دی بای روز باندې بیا روز پکې نور روز دی یو له سم دوله سم دی الله سم د دې اول روز حکم د نور درې ورځې جدا دی نو آیت کې جدا راوستا کله چې اذا قضیتم پورا کړه قضا پورا والی ته پورا مکڑل دام کڑل مناسب سے عبادات دا حج پورا کرتا سے عبادات دا حج پل پورا ایسے کہ فرائض پل پتہ لگے گا یا پورا والی تو نزدیش ول کا یا دوائے اللہ ذرا پشان ریا دو دوستا سو پلاران پل بلکہ زیاد یا دول دپلاران نوم مینات تو چرال ہے نبیا خدا یا دوائم فذکر اللہ دل تکم ذکر ہے مخ ذکر جدا ہو رہا جدا ہے مینات تو چراشی دلتا قبا شیطان غٹ چور تو یہ خلق اگر بولی کرنا وہ کان بے اولی ہر کہانی سروا اللہ اکبر ہوئی دلتا فذکر اللہ بے تکبیر مراد دے عند الرمی د خدای لوی بوای الله اکبر کله چې وشتل کوي د ګډیم هغه ذکر وکړه هغه کانو باندې به اوله څنګه کہانی باندې سنن نسائی کی روایت سے عبداللہ ابن عباس فرمائی قال علی رسول اللہ صلی اللہ علیہ وسلم غدات اللقبا ولا رحلتی ہاتھ والخطی حسیات مینا سبائے جو کنا مختلف کیوں دو رسول صلی اللہ علیہ وسلم سے پسورلے سورش مات ابن عباس لر شمال کہانی روڑا رسول کا کہانی مثلا ذل حضرتیں دم رکانی پھر دو گٹو کی راضی بس دس کہانی مادا پلاس کے خوضل نو قالا رسول صلی اللہ علیہ وسلم فرمائے بیان صالح ہاولائے وَإِيَّاكُمْ وَالْغُلُوَّ فِي الدِّينِ اے صحابہ ددے کانوں پر مقدار بانی کہانی والے زیادہ مکوئے پر دین کے غلو پر دین کے مکوئے اوے نما حلق من کان قبلکم بالغلو فی الدین تاسو مخکنی خلقم پر بنے ہلاک شوی چاہے پر دین کے زیادہ کہو پیغمبر انتم بدعت رد گئی مانسو پکانوں کے مقدار کے عادت کے باؤ کیفیت کے بہم جاتے ہیں نہ کہیں دو کانو نبات کہانی کہنا دانے کی ثواب دے والے داریں گے تو کہانی نہ بھائی غٹائے نا چلیے گنڈار والا را پڑے گی سوکھ والے چپڑا را پڑے گی ہاں یہ شیطان میں اس دفعہ خود انیش دا شیطان خود نہیں چپڑے تارے پیغمبر خلاف کار کرے دیتا غلو فی الدین ہوئی شریعت کی شکل مقادیر بدلی طریقے بدلی داخل ہے پر دین کے غلو کئی کر پردے پورے شامی لکھی شامیم لکھی باب الصلاۃ کی فراغ من الصلاۃ فراغ حدیث کی چدارہ علی سبحان اللہ فرض مانزہ پر سوائے دریش کرت اور الحمدللہ دریش کرت اللہ اکبر سلور دیش کرت راخیری عادت دے جن حقت نور آباد ہم سلسلس کرت ہیں ناغوی پریبانی زیادہ کول من بھی مقدار دے مقدار شریعہ نہ بدلے مقادیر شریعہ بدول بدتی مقادیر شریعہ بدول دا بدتے لیکن دے مقام کے مقدار شریع د کانوں بن نہ بدلوائے دے تو غلو ہوئی دے تو بدت ہوئی فذکر اللہ کا ذکرکم آباکم واشد ذکرا کا ذکرکم آباکم دری سمانا لیکن پلاران سے ذکر کھولے یا بلکہ دادے نم زیاد ذکرم
یو وام دارے چی صحابہ پلاران سنگ ذکر کول دویم دارے چی دا پلار نا زیاد ذکر بے سمانا اور شد ذکر مشوی و خداوا شریف و پمینا کی جمشول نان تبے شہرو نوے دا فخر دا پلارانو زمان پلار دا سی زمان نکر دا سی خدا بہنے یاد آؤ اللہ یا غبریک دے راضی خدا یاد آؤ تفسیر قرطبی دلتا نور تفاسیر ہوئی دا عبداللہ ابن عباس نے نقل کی دا عطوانا اوی یوم آندار اذکر اللہ کا ذکر الاطفال آباہم وقت الاستغاثتی فاستغیثوا باللہ دیکھ توحید مراد دے فاذکر اللہ خدای دوئے دو خدای نا مدد غاڑے لکه څنګه چې تاسو بچی او پلار تبم چغواله په وخت مصیبت کې یا دادا خیر دی داس بم نه او شبد ذکر بلکې د دې نه زیات ذکر کوي هغه بتا څه ډیر نه او دا هر وخت وایي دا وړو خویم پرې ګره چې تکلیف راشي ته یې به دادا اگر چې غیب دانو کارساز نه غنې کو دا طریقه خراب ده اس خدا یاد ہوئے دوئے ماندارا وذکر اللہ کا ذکر کم آباکم فذکر اللہ خدا یاد ہوئے من دا اللہ تعظیم کوئے دا اللہ نوم دا بیزت نہ بچ کوئے لکه څنګه چې تاسو ذکر کوئے دا پلار مانے دا پلار نوم تاسو دا بیزت نہ بچ کوئے سوکتا پلار تبد گوری کنزل و توکین تب غیرت کہے گا تو خدای پنومانی میں غیرت ہو کہے دریم توحید دارے فذکر اللہ اللہ یاد ہوئے پا توحید سرا پا یوالی سرام لکه څنګه چې یاد ہوئے تاسو پلاران پا یوالی تاسو کشاوئی چیز تاسو پلاران ابھی پاگل رسو ہے دار خویوئی لکنے چی پلار یوئی نو خدای میں یوئی کر اب یو دن ربم یو دن بلکہ اور شد ذکر ہے دل لگے کہ آبا کی کتائی کہ قرآن بقبل آبا جمع کرے رکھا پاپ کے خود کل کلم مجاز کے دیشی کہ نکتم پلارو ساتھ آب حکمی میں لکھی خدای کے نام مجاز کے دیشی نہ نانا شد ذکرام شد ذکر اللہ دا مجاز و خدای کے نہ گئے چتا مجازن دو خدایان بھی خیر دے مجاز کم دعا لے ناراضی ابتا فمن الناس دے مقام کی تقسیم کی دخل کو سلور قسم ہوتا لیکن نہ قرآن طریقہ کی حکمت تو گو ہے قسم نہ خودی سلور خدا دو قسم دا احکام و پمینس کے روی دا حج پمینس کے حج احکام لا ختم کری نہیں دو قسم و شارت ذکر کی گیا داولے اشارت دیکھ دیتا کہ داد دو قسم پا جانو کی داد دو قسم اکثر پا جانو کی بیا بالعموم پاغچا کی جو عبادت کی ادا رسلی دو قسم خفام و خلقو کی اگر عموماً ذکر مینس کی روڑ آگئے عرص روڑ بعض دخل کن آگئی چوئی ربام حجو کو حجی سے وہ سنگ دعا غواری پتواف کی غواری بارفات کی غواری مزدلفہ کی غواری تو غواری ربا راکی مونتا چس طرح کہے پر دنیا آتنا فی الدنیا آتنا فی الدنیا رب استاد دربار پر آگلے ماں مال مال راکی مال جائیداد راکی آتنا فی الدنیا خطنم پکی نہ ہوئی راکی مال دنیا ڈے رکھی دنیا ڈے رکھی داد دنیا پارا جیے خواہ نشت دل ربیا پاخرت کے من خلاق صبر خام ددار حج نہ کی ثواب نہ کی بولے دم مقصد حج دنیا گر بولے
دیتا نمبر دایو بدبخت شقی اول قسم جواز حج کے نا ہر عبادت جو سڑے کئی لیکن صرف د دنیا را پارے کئی منز کئی نو د دنیا را پارے کئی منز کیوں خدای دنیا را آخرت ہی ختم کئی نو صرف د دنیا را پارے کئی قرآن لولی صرف دنیا را پارے نبی دل آخرت کے سہسان سوال نہیں کی گیا ومن مبند نکبہ دیتا سعید ہوئی بعض دخل کو ناغشترے سے ہوئی ربا راکی منتم فی الدنیا پر دنیا کے خود سر آکی مفعول ذکر کرے اور سرا پر دنیا کے راکی منتا حسنتن فخصلتنا خیستہ خوین راکی خیستہ حالت راکی خیستہ جون راکی اصل تقدیر آتی خصلتن حسنتن یا معیشتن حسنتن حیاتن حسنتن دنیا کے منگرا کے خصلتن نیک دنیا کے منگرا کے جون نیک دنیا کے را کے معیشت نیک خیستہ جون راکی تو خیستہ جون صحیح تو قرآن اور سنت جون دی کر ایمان جون تا خیستہ جون ہوئی معیشت ایسا نہ سوتا حلال مال تو میری کی معیشت ایسا نہ نیک خزی تو میری کی حسنا حدیث کی راضی ہاں الدنیا کلہا متاع وخیر متاع الدنیا المرأة الصالحہ زوجۃ الصالحہ دنیا کو طول متاع متاع ہے لیکن غرف متاع دنیا کے نیک خزران حسنہ کے ہم داخل خیستہ خزانہ نیک خزانہ حسنہ نیکی توحید راکم منتا پر دنیا کی نیکی جونم نیکی حیاتم نیکی معلوم نیکی معلوم حلالی غور کرنا ہے فقہ کی چوئی پر مانزے کے خزانہ غوارے اگر دامانے سے زان لب بولے ٹکی نہ آئے کہ اللہ ماتنی فلان زوجتم دا سی بنا ازوجنی فلانا دا آیت وایا خیر دے کہ پنیت کے پکرا ولی المرأة الصالحہ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرہ حسنہ آخرت کے ہم خیستہ جون دے جزا خیستان جزان حسنۃ اب تک بیاج جزائے حسنہ صدا دار حسنہ سرے خود جنت دے گا دا اخیار سڑے دے دنیا میں غواری نہ آخرت میں غواری اور حسن پدواروں کی غواری ایسی دنیا نہ غواری خدا اور سڑا پکار دے تتماں وقنا عذاب النار بچتا تھی من دا عذاب دورنا جنت تمدا سے بودے سداول نہ لرشوں دانے سلاولم سٹکوری کے حجام جنت تک نہ قنا عذاب خدا دے ابتدانم بچ کے دانے کے بخت رہے رے دا حج کرے رہے ہیں دنیا کے حسن غوف تلے آخرت کے مسن غوف تلی حدیث کے ذکر آجی حج کی یو زیر اس پائے کے دعا قبلی اغسر بین رکن یمانی والحجر الاسود رکن یمانی اور حجر اسود چلے کنا دم امینس کے دا دعا غوار ہیں پیغمبر دا دعا غوف کرے ذرا جان دعا ہے حج باب کی ذکر آؤ مانکر کے اوپر یہ سیت غوار شدائے اور جامعہ دعا لا ہر سپگرہ داخل دی کنی مانتے کی منگوائی بہتر آگا دعاگانی چکم حدیث کرا گلی منقول دام بکی جائز دا اولا منقولات دی بکے دا کسان دی لبرخی دوج دا غمل ناشری کریم دا چود دبرخ خاوندان دی گوری برخ خاوند اللہ لائے کا دا دوارا قسم خلق دی دبرخ خاوندان دا غیو دا دنیا برخلا و دبد دا دنیا دا آخرت دا دوارو برخلا اللہ عزت حساب کو ان کے مخلوق سلام واللہ سریع الحساب اعمال سے ذکر کر دا اعمال کو پہساب معلومی اللہ ہی حساب رکھوں سنگ حساب بکوئی حدیث کی راضی اللہ تعالیٰ چرے یحاسب الخلق دا خلق سرے سے صاف کئی نو نصف نہار پورے بکے
دا زمونږ دروازه نیمه ورځ چیرې کنه غرمه پورې به ټول حساب کتاب ختم دې ته وی سری ول حساب اللہ قادر دے پڑے دا حج بعض احکام پاتو کا سب پاتو مینا کے وقوف پاتو کوئی اولسما دو لسما دیار لسم ماننے ایام مینا چورتا ہوئی اس دیات کیا نہ فکر کئی اور یا دعائیں اللہ لرا مانے پر تکبیر اللہ اکبر وائے دعا گانے گوائے تلبیہ ختم دوست پروازوش میں رلشو کی اولسم دو لسم دیار لسم دے تیام معدودات ہوئی ذکر نہ مرادے کسرے اگر رمی دا احجار ہو رہا گٹ ولے جمار ولے پرے دریوزو کی ارے اور ہمیں سرب ہوئے اللہ اکبر دغ ذکر دا مراد دے اب دے تیام معدودات ہوئی لگر وزیری دشمار سورہ حج کی التیام معلومات ویلی آیت دے 30-28 لیشہدوا منافع لهم ویذکروا اسم اللہ فی ایام معلومات علی ما رزقهم من بہیمۃ الانعام التد خدین یاد ول دی بیان معلومات کی قربانوں ہدیوں التد ذکر اللہ نے مراد صرف بسم اللہ اللہ اکبر ذبح په وقت کې ویل قربانه باندې ویل ایام معلومات دای سدي لسم آیو لسم دولسم اد ایام معلومات دی لسم یو لسم دولسم د ایام معدودات دی یو لسم دولسم دیار لسم میان کیوں مخصوص من وجہ ومن تعجل فی یومین چاچے تلوار اکڑا پوشتلو اختتام دا دو روزوں کی دو روزوں کی دا کار ختم کو یو لسم دو لسم مانے بس صرف رمے اکڑا نشترے گناہ پربانے پپرے خودلو ددرے مروز کے لا اسمال ہے فیتر کے سالس خان دتب گناہگار نوائے چوائے جی سے تا تلوار اکڑا خیر دے ومن تاخرا کچارو سوالوں کو درے میں روزے تام درے میں دپائے سے ہم فلا اسمال ہے دے گناہگار نرے پتاخیر کے دور سموائے چمرت رسے شوستنے سڑے گناہگاری نہ دے تو ہی دا مستحب مقام معلوم شرات درے مورز بانے وشتل پاتے کے دل یا عمر مستحب ہے کچاؤ کو نخو کار دے کوئی نہ کنو گناہ پی نشترے دب تے فلا اسم دوار تو لے قرآن رد کی پو جاہلیت سے مستحبات نے ذکر گئی داد جاہلانو کار دے سے دوارا طرف تو جائز کارو نہیں یوم جائزی بلم جائزی آیا تو اس تو گناہ گارے بل تو اس تو گناہ گارے فرعی اختلاف کی رائے چلتے کہ جاہلانی کا اللہ ہی نہ گناہ گاروں تموائے مد گناہ نہ سو خلاص سے لمن اتقا دا بچ کے دند گنانا اگر چاہتا فیدا اور کوئی اتقا شدان دا شرک نہ بچ کریم دے مانا یومان دا گناہگار اور کنوائے شرط دارے چ متقی دے مانے معاہد دے کہ مشرک ہے جسے ابن بے خود ہے گناہگار تاجیل کی کہ تاخیر کی ہوتا ہے تو گناہگار دعائیں ماندا لمن اتقا دا تخیر چلے دا دم اسم چلے لمن اتقا اور چاہے کہ تابعدار دے اللہ و رسول دا کار دا تابعدار ہے دا وجہ نہ کہیں یو سڑے یو کار کئی پدینیت کئی شدام دا رسول سنت دے بد سڑیم کئی پدینیت کئی شدام دا پیغمبر سنت دے نبی گناہگار کا ہاں یو سڑے یو کار کئی پدینیت بانے چدا زمار اپدار نی کا طریقہ را کہ سنت بیاو کا نہ رے بیا خودے گناہگار ذکر لمن اتقا کہتے ہیں خود
دے ماندارا لمن اتقى المغفرۃ بالحج لمن اتقى بعد الحج بخنا خستر بخنا خواہ حاجی سے سر چاغل تقوا کی پس حج نام دا حج نرسم بیا متقی رہے بیا پائے پابند ہے پرہیز کئی یرک اللہ نا پوش ہے یقیناً تاسو باغت اور غنڈے گئے حساب بکی در سرا ومن الناس اس وقت قسمن اور ذکر کئی مال تیلو دا قسمنا دا حج ترس تعلق نہ لری خاص دا پامو قاتو کی خلقو کے دعا پرے کی او اعلی شقی بل یو اعلی سعید غریب تقابل روڑی اغلے بدبخت ذکر کئی دلتا دعا ایتون کی ذکر کئی ادوار ایتون کے والا درے قوائف ذکر کری درے ایتون کے درے قبائح والا روڑی وَمِنَ النَّاسِ مَن يُعْجِبُكَ قَوْلُهُ فِي الْحَيَاةِ الدُّنْيَا بعض دخل کو نہ داسم بدبخت رہے کہ تعجب کے چی تا ناشنا دروانی لگی خبر داغ پجوند دنیا کی خبر دربانی ناشنا لگی تو دنیا کی زمانہ فی الحیات دنیا فی شانیہ ہے فبارد جوند دنیا کی مانا کے طور تو رہے سیاسی جلترا جو سیاسی لیڈر ہوئے دا دنیا بتا سے ناشنا ناشنا خبریں کی تبم حیران جبرا دیکھ صدر سے بکو ناشنا اخلاقانی راویز کے اولا کتوتا ہے تو دنیا پر تجارت بانے سے خبریں کا نو ناشنا خبریں برتاؤ کی ناشنا طریقے برتاؤ کہیں یو جب کو قولی فی الحیات دنیا در دنیا پر بارہ چلی چالاک داما دادرے او سیپت دی خان فی الحیات دنیا سمانا کتوت چرتا موضوع کے لیے جو مولئی سے اور لیڈر سے توحید بانی چرتا باس ہوتا بیوانگا بنگا جنگ گئی یا نوز دیولا دمانزم سربانی تقریروں کا نہ پوئی دی بیا دا دنیا کو بارہ کے خم قرر دے دا سب دے لیڈر دے دنیا منافق درے میں اگرائے شہد اللہ علامہ فی قلبی اللہ گواہ کئی پا اللہ قسموں نہ کئی پا عزیز بانی چپزر دلکیم سمانا یو کنایہ دا کثرت قسموننا دادا سے منافق دے شرے ہر خبر چینو قسم پخلے اور قسم پخلے والا ما فی قلبی سمانا یقول اللہ یعلم انی یقول الحق قسم پخلے شرا خبر میں پزرکن نہ چکم میں پجبارا دا قسمونا بکل علامہ فی قلبی قسمونه کوي چې زما په ځل کې امداد شي دا ای داخل کې درو ځل کې ولا شي نه دا منافق دریم دارا هو لفظ الخصام دار سب جگر مار دے لفظ الخصام یعنی شدید الخصومت فی الخصام دے سختی جگڑی گئی سخت جگڑے سمجھنا پہ باطل کی جگڑے نام آیتا الگ ہوئی الگ ہمیشہ پہ باطل کی جگڑی ڈیل وی جگڑا لوے ہمیشہ شر کری دا باطل پہ بارہ کی معاہدینوں خلاف کی جنگو نہ کئی بلے گورا وَإِذَا تَوَلَّى سَعَىٰ فِي الْأَرْضِ لِيُفْسِدَ فِيهَا تولّى بمعنی
یو تولا دامنا کلچ روان شیستا سود مجلس نام تاسو مخ کی کنه کوي خو جاو پاشي دویم معنی دارزا تولا معنی دا سوارا وادین کله چې لږ اختیار پلاس کې راشي لږ اختیار راغی بادشاہی رالا گورنری رالا مجسٹریٹی رالا تانداری رالا یا چرته امامتی رالا خطابت رائے قضاء رالا تو اختیار خورا شي امامتیم تانداری را سچل کوئی صاف لفظ لو صدفیا کوشش کی دے بد مکہ کی د فساد بولو مکہ کی دیروانے کہیں فساد مکہ تیر سے ہوگا دے بوکم زمکہ کی فساد کی ہو سمانا شرک ہو رہی بدعات ہو رہی خلق دفتر کتاب نہ بن رہی نہ فسادات مکہ تیر سے امامتی لاس کرا لن بس جماعت کی پابندی لگئی یدی جماعت کے مواحد کرے تقریر نہ کئی دیکھ بولو قرآن درس نہیں صاف کوشش دے لگئی یو مقتدی تو چما کر دے مانے دستخطوں کا بد تو دستخطوں کا کوشش کری گا خلق پہ ہمارا بلکار چلے وہ لکل ہارسا ون نسلام یو لکل ہرسا بل دے فصلنا دخل کو ہلا گئی فصلنا ہلا گئی بلدار و نسلا نسلم ہلا گئی سمانا یو خظاہری مانا ٹھیک دکل داسم کوئی بدماشان منافقان یو لکل ہرسا دخل کو فصلنا ہلا گئی ورزی پا فصل بانے وقتے تلدی غنم اور بشیرہ والا تباہ کی خراب بھی کی دشتے کر تخلات نو کی راولیا ساری پکے اترئی یا خیر دے مباح کار دے یہ لکل حرصہ دارنگ و نسل دخل کو علاقی نسل ہلاکول مانا بچی وجل بچیوں وجنی بچیوں کو بظاہر طریقہ بانے وجنی کلباز ظالمانی جاتی دویم دارے سے نسل ہلاکی مانا منصوبہ بندی نظام نافذ کئی کہ بچی بنے کی یہ خواہ ضبط تولید والا قانون جوڑ کی کیا کمشن دا قانون جاری کیوں گا یو لیکن نسلام روح المانی نقل کی جعفر صادقنا یہ لکل حرف دے کہ حرف دے دا مومنان کرواندہ سے دین معاہد سڑے پر دنیا کسے کری توحید کری کر سنت کری درے کرواندہ کری نسل سڑے معاہدین چکم درے فصل نتیجہ پیدا شو روح المانی وئی حالاقی دے سڑے دین اسلام دین اللہ کئی والنسل و معاہدین اللہ کئی دیندار دائرہ تباہ کوشش کئی دائرہ وجلو کوشش کئی دریو پکی داوان دی نا اللہ تعالیٰ ہو نخو خی فساد لران دا فساد دے دا حلقت دا حرس و نسلم فساد دے لا يحب الفساد فساد نہ خوخی نداریں گے اہل فساد میں خوخی اہل الفساد بولو گونا اذا قیل لو اتق اللہ اخذت العزت بالاسم کلچی دتویلشی دخدین یرو کام ولی دا فسادات کول کر تو تراشی مسئلہ و توقیم ولی خلق توحید نہ بن رہے ولی خلق دا قرآن نہ بن رہے ولی دین خراب ہے ولی ضبط تولید گئے ولی منصوبہ بندے جاری گئے خدا نے یہ روکا مکر دعوت ہوتا ہو کہ تقوی تھا نسکئی انہی سی دلرا غیرت کول پگونا اخذت العزت بالاسم یو مانا خدا العزت بالاسم من العزت
مانے الغیرتوں غیرت دے بما یوسمو غیرت کی پائے اسی زبانی چی گناہگاری کی پکیم دے کہ گناہگار کا کافر کی گم حکم ہے دا منافقی کا پیچھے راتا ہے نا بس کا کافر کی گم کا دوزخ کا زمن حکم ہے ہوئی خر اللہ یہ خود تو مطلب دوزخ کا نفاذ پوچھ جانم کا دویمان ادارا اخذت العظمت عزتوں اونی سی دلالت تکبر دمانلو دے تقلانا دے تقی امر نمج دائنا غرور کی تکبر ولی بلس میں دوجی دگنا دزل ددنام دد پزل کی دنا سل کی گناہ دے دنفاق دارے دوجن دے دچام مسئلہ نمانی تکبر کی پورا دے دلر جہنم بس دا پورا سزا تفسیر مانی وئی حاجی صفت اکثر ارباب الرسوم میں اللہ جنا حجب و ندراج الحقائق دا اکثر دے رواجان سی بات کی کن ناکاروائی کی فسادات کی کتے بندے جمعی کوانو غیرت کی رائشی چیزبہ قوم اختون قوم گئے بس اور ایک لگشی ولبیس المہادو دو معنی یوم نہاد لکھی الفراش تھا اگر بسترا دا آرام دہ ندت نہاد سے تحکمان وے خامخواہ بد دے دا جہنم زید آرام دا آرام زید دا خود ناکار زید مجاہد مانا کئی ما مہدو لانفسهم من الاعمال تفسیر فتح بیان روڑی دیر بد یا عملونا شدی زان نہ تیار کری یہاں تو عملونا تیار شو ہوتا داکم عملونا شدی تیار کرنا کاری دارے بربخت کرے دے سلورم قسم گورن ایک بخت ومن الناس من يشري النفس ابتغاء مرضات الله بعض دخل کو ناوی چاغزان قربانی کوي د پار د طلب درزاد اللہ یشری دل تو شراب بمانا دبے خرطول مراسی زان قربانی کول بدل د نفس اب تفسیر ابن کثیر نزلت فی المجاہد فی سبیل اللہ داغ مجاہد فی سبیل اللہ رے جہاد دجبے کئی جہاد دستوری کئی جہاد دا مقابلے کئی عرص چکئی بس دانے بالکل قربانی کرے دانے دے تو گار کرے سدا پارے کرے دے پارے چ خدا رضا اللہ رضا طلب کئی دا حضور نے ایک بخش کرے نہ اللہ رے دے زیاد شفقت ان کے پدا سے بن نگانوں دبان خود خدا لیے رافت سے لیے رحمت سے یا الذین آمنوا ادخلوا فی السلم کافا منگلو آخر کے بریک ترغیبات فی جہاد مسئلہ خود جہاد شروع ہو رہا ہے عربت مخ کی سرواجو دا حج مسئلے ذکر کری پائے کہ دا منافقین و اقسام ذکر کرل وہ تو دا سے مکے گئے کر پورا مسلمان شخص دانش زمانے اور زمانی اے ایمان والو ورنن ادخلوا فی السلم کافا دریب مانے یو کو ٹول ورنن ادے پہ اسلام کے یو تندے دے اسلام نہ بار نہیں یا دامانا چکا فتن مانے پو پورے اسلام کے ورنن دے تاسو پو پورے اسلام کے ان یاخذو بجمیع شرائع الاسلام ابن کثیر ہوئی دا شریعت پٹولو دا اسلام پٹولو شرائع بانے عملو قائم اشارہ دے کسی تو جہاد تھا لوی شرائع بانے عمل کول سلیمانی جہاد کول
جہاد بم کہہ دے پارا ادخلوا فی السلم کافہ دا بنی کہ ایمان میں اسلام بھی اور سرب شرک می دا بنی کہ اور سرب بدعت می اور سرب رسم رواج دے یہودیانو عیسائیانو دے ہندوانو می دا سی بننا کہ ولی دا دی آیت سبب نزولم دا سے ہو عبداللہ ابن سلام رضی اللہ عنہ اسلام قرآن ہوگا وائی تفوز کچیا رسول اللہ کروں گا پمانز کی کل کل تورات وایو دارے تلاوتو نہ کہوں یا دا اوخ دا وخا چرے منگا کل نخرو بزانے حرام کروں دا بو جائز آیت رائے جننا ادخلوا فی السلم کافہ سمنا اسلام کے بعد نور دینونا نرامنڈائے اور حدیث کے اور صلی الفاظ دی کہ فإن اتباع سنت اولا بعد ما بعث محمد صلی اللہ علیہ وسلم دا نبی اتباع پکار دا پس دائنا چھ نبی رالے گلے شہریں زار دینونا پریگ رہے رواجونا پریگ رہے بدعات پریگ رہے یہ تو پورا مسلمان ہوئے اور مومن تو یہ اسلام کی راشن خدا مطلب دے اسلام دے ایک سر انقیاد عمل کول معاہدہ آواز پر توحید کار نکی عمل تب امراضی پورا پورا سنگ عمل ترازی مذہب پر قدم ہنو تو شیطان پر سیم مکترشو خطوات شیطان تمام بدعات تو گناہوں نہ پریگ دے یقیناً دے دشمن خکارام فَإِن زَلَلْتُم مِّن بَعْدِ مَا جَاءَتْكُمُ الْبَيِّنَاتُ دیکھ والا خطرم خی ادخلوا فی السلم کافہ میرے توئے دامہ شراب چلتا مستحب کاری اور خیر دے کسرے پر کس سب بیدات کئی نا فَإِن زَلَلْتُم مانا من کافت الاسلامی کو خیر ہے تاسو دا پورے اسلام نام دا پورے اسلام نہ کو خیر ہے پس دائنا شراغلی تاو سال بینات کارا حکمنا دے اسلام راغلی صاف دین راغل رہے واضح دین لے گا ددے نرسو سڑے خوئی گی زی شرک بیدت تراؤ بدین تا یہودیت نصرانیت تا پوش یقیناً اللہ تعالیٰ رے زور اور عذاب بدل در کی گرے عزیزن غالب دے بدشمنان عذاب اور کولیشی حکیم حکمت والا دے پتاخیر دا عذاب کے عذابوں نے کر سکڑی دے کے تو اس کا حکمت ہی گرے عذاب نے یراؤ پہ هل ينظرون الا ياتيهم الله في ظلل من الغمام ویلو ینس کے تخویف دنیاوی براز دا تخویف دنیاوی ہے حل ینظرون دد حل ویلے لیکن دا استفام پماندن نفی دے املا کلی کلی لا ينظرون الا یاتیا روس اللہ راغلے اور دا نظر پماند انتظار باندھی حال ينظرون معنی لا ينتظرون مانا دین اسلام پیش پورا دا کم خلق سے نمن دی پسے انتظار کی تو اعلانوں کی بیائے سرین نمن تو پہلے کے طرح سپے انتظار خواہ تو پدے انتظار کی اور سپیڑ دیوام بیزہ طریقہ سزا در در کر پھر تو یہ زور ہے دا انتظار تخفیف سے پریمان انتظار نقیدہ خلق کوئی ماننا اوڑ لو کہ مگر ددے خبریں دی ذرے پہ انتظار چرائشی دیتا اللہ پسورو کے دور یزونان اور ملائک رائشی او فیصلہ اوشی دکار گرین دی پر انتظار دی دیکھو یات یوم اللہ خدای راشی
دا پہ قول دا متشابہات نہ دے کله چې د اتیان نسبت دے اللہ تا یو زینا بل تسلل دا متشابہ مونږ دې په مطلب نه پوهیږو او معنی حقوق ظاهر خدا بنوای چې خدای دا سیزی راضی لکه اجسام نه اجسام په شان نه جسمیت طریقے کا راتل نہیں دیکھ بیما معنی کی دی شی اغدار فی پمان دبے دا تعویل کرے پا حرف جر کرے آیات یوم اللہ بزلل من الغمام بیر تاجر شویا راب اولی اللہ دیتا سوری دور یزوم خدای بو تراولی سوری دور یزود عذاب کل دا خدای طرف نہ سوری دور یزو کی عذاب راجی کنا اکثر پائے قومون راضی سپاہی بانے باران بننی قاتی پائے بانے نوریز پیرائشی دی دوریز دلان دی کینی چاہو ہو بس اس میں باران شی اور پائے کہ دا خدای عذاب راجی ملائک نہ مراد دی ملائک دا عذاب راجی اللہ کل دا ملائکوں پر ذریعہ عذاب ورکی تا اور فیصلہ اسی دید معاملے علم عرصی کار در خلقوں فیصلہ اسی من عذاب ترائشی ختم شی دی پدے انتظار باندھی دی مانا او خلقوں دا خدا عذاب راجی انتظار مکو ہے یقیناً رات دن کے رہے وَإِلَى اللَّهِ تُرْجَعُ الْأُمُورُ خاص یو اللہ تا ورگرزول شیط الکارنا ددی یو مطلب کو مشہور دارے قیامت کی اللہ ترجع الامور فی القیامت اللہ تا ورگرزی طول کارنا پا قیامت کی حساب کتاب دپارام پورے معاملے تا خدای تا پیشکی کرنے حساب دپارام اللہ والتا حساب کی دویم ماندارا وَإِلَى اللَّهِ تُرْجَعُ الْأُمُورُ دامن پاخرت کی روح المانی ہوئی ماندارا خاص اللہ تبا اور گردول شیطو لا غکارونا جو مشرکان ہو غیر اللہ تا نسبت کو پر دنیا دامان دا خلق ننوی بابا دا کارو کو لانکی دا کارو کو دخریانوی زمانے دا کارو کو دا پخبل ہوشو دا خود دریستر کی بندی کر وکشفنان کا غطاعت قیامت کی جس کر کے کلاوشی نو عرص با اللہ کا نسبت کی یا منہ کو غلط شو دا کل کارونا خدای کر دیا ویل اللہ ترجو لو وہ پاک غیب اومنی چال کا بیا فیدہ ہونا اور کئی کیا سل بنی اسرائیل متعلق دا تخفیف دنیاوی ربط آئے سردائے تو اے دا خدای عذاب راضی کرم مانا پچارو خدا عذاب را کرے اسم نو یارائے ہوئی دیتا ہوئی تمثیل دا عذاب نمونہ نزدی عذاب دا توخیم سل بنی اسرائیل کما آتینا من آیت بینہ تپوسو کر بنی اسرائیلوں یہ سمرہ دیر ورکرو مونگا دیتا سمرہ مرکرو نعمت نخکارا یا دلیل نخکارا آیت دے کسر نعمت ولی بنی اسرائیل بانے دی صورت کے مخ کے نامات ذکر شو ہے کارخ کارا نامات یا من آیت بینت بلمانا تپوسو کا بنی اسرائیل ناسون اور کرمونگا دی تا دلیل نخکارا پا جہاد بانے یاد کرو لگا بنی اسرائیل تمیم درائل لالی گلو وحیم لالی گلو چی جہاد فرض دے دیکھ وقت سمان توی مانا سو فبدلو گناہ خدای ذکر کرو فبدلو دی بنی اسرائیل تبدیلوں کو دبے نعمتوں تبدیل رائےوں کو پنا شکر
یا تبدیلوں کو داغ دلائل مانے جہاد پرے خود دے ترک الجہاد جہاد پرے خود کرو ومن یبدل نعمت اللہ ہر کل چلی تبدیلوں کو نو چاہے سے بدل کر اللہ نعمت پنا شکر ہے تو بدل نعمت اللہ مانے کفرن پسانا چدا نعمت دتراغری یقیناً اللہ دے سخت عذاب ورکو ان کے بدنیا و آخرت اگرا بنی اسرائیل لے بدنیا کے مذابو نور کرل تو ہے 50 عذاب رہا لے بنی اسرائیل راغلی کر تاسبانی اندہ خدا نعمت سے بدلے نے کے پناہ شکر ہے جاد حکم میں بدلے نہ کہے کبھی خدا عذاب در کی ذہن للذین کفروا دا پکیو جواب سوال دے رب داؤ تامک آیت کی ہوئی بنی اسرائیل بانے ڈیر نعمتونو اچھا بانے سے نعمتونے او بدلی کی نو خدا عذاب ور کئی واہ دا سنگرے بے کافرانو تو گورا سمرت دنیا دا اور سرا دی روسیانو امریکی چینو کفار مشرکین تو گورا سمرت دنیا دا اور سرا ناشکری کرے دا خدا خلا عذاب ور نہ کر دین معلومی کی شدی پا حق دی خواہ دا شبہرات دی پا حق دی ندائے و جواب گئی خیس تکڑے شیر دے کافران تجوند دنیا دیو جندی مسخری کی پا مومنان پورے پا کموالی دا دنیا دی تجوند دنیا خیس دی تدار ڈولی کار کا خکار زین نفین ہے تو مجبور لاور نے کل اللہ دے نسبت دان تکی کل شیطان تکی اللہ تے نسبت تے تو تزین ولی خلقن زینت خورے پیدا کرے دنیا پر سزینوں کی کنا شیطان تے نسبت کی تو تزین بالوسوسہ جدید تزین مقام دارے چیسخرون من الذین آمنوا مسخری کئی پا معاہدین و بوئین کہ وہ گورا دا غریبان دی ڈوڑے درکم نشتا دا کہ پا حق ہے دری بتا لے غریب خلق دی دا مسخری شوری کری دار مسخری دائی پا توحید بانے کئی اذا مرا سے پاگلان دی وقت ضائع کرے رہے اور قرآن تناس کی پر سکار نہ کئی دا مسخرے شروع کری دنیا والی زان لنا گھٹائے ہوئی حضرت دنیا ہو گھٹائے اللہ ہی دا جیتا خیست شیر دن ڈیرہ ہو تو ذکر ملائی اور تو آخرت تو گورا والذین اتقوا فوقهم یوم القیامہ آکسان سے زانے دا شرک نہ بچ کرے ددین با اچتی پا مرتبہ کے دا قیامت پر فوقیت سی دا مرتبہ منزل بے اچتی مرتبہ بے اچتی مانا دنیا سے گئے تو آخرت فوقیت حاصل کے اور اللہ یرزق من یشاء بغیر حساب دیکھیے مختلف معنی امام راغب لی کری فان سخاسی یوم نداری ہوتی اکثر مما استحق کو ہو بغیر حساب دا اللہ رزق اور کی چال چوغاڑی بے حساب بے اندازے بے حساب سمجھ بے اندازے دیر والا کی دیر دا امتحان دا پارا لکڑی کافر لے اور کر امتحان دا پارا بے حساب مانا بے اندازے والی دو ٹائم بھی حساب نہ اور سو ٹرکونے میں سو بنگلے میں سو جائیداد میں اللہ اور کرے گا امتحان
دویم دارے چھ اللہ رزق ورکی چالے چوغاری بغیر حساب مانے بغیر ماخذت نخلیت نام یوتی ولا یاخذو منو نہ اخلیت دے تو بغیر حساب ہوئی. دریم مانا کلدائی ورکی اللہ رزق چالے چوغاری بغیر حساب بغیر دا حساب دا بندگانونا بندتا دا غیر حساب ممکن نہیں. بندے نشی حساب ہولی شدہ سورج دا مامش امتحانا بدارے جو حساب ہوئی تنگ سیاتا اللہ رزق ورکی چال چوغاری بغیر حساب بغیر تنگولونا مذائقہ پہ نراؤ بد حساب بڑا مانسدہ گمان کول اللہ رزق ورکی چال چوغاری بغیر حساب بغیر دا گمان ددنا ددار گمان کی نہ تیری گیا خدا ولا رولی گی ويرزق من حيث لا يحتسب دار مومنان مقام دے. یا مومن سر بلمانا اللہ رزق ورکی چالے چو غاری بغیر حساب حلال رزق ورکی میں حساب اور سر نہ کئی مومنان سرا مومن رزقی حلال انفاق حلال قصد حلال حساب نشتر سرد قیامت پر چاہے تو مناقشہ ہوئی کن. دا مختلف تعبیرات چاہ کہ ابتلا مقصد وا آنے لگا چاہ کہ تخصیص مومنان پر مقصد دے یا پر جنت کیوں لگا آخری دا اللہ رزق بور کئی چالے چوغاری مانے پر جنت کے بے حساب جنت رزق بیا بھی حساب ہے خورا اس کا. کان الناس امتا واحدتا دا دویم ترغیب الجہاد. دویم ترغیب جہاد تصرے اگر انبیاء علیہ السلام طریقہ ازدکا انبیاء علیہ السلام اللہ رولے گل کتابونا ولا ورکڑل دیر پارا چی خلقو تے بیان کی اور فیصلے پیو کی اگی بیانی نوکرل دا کتاب دخلے لیکن مقابل کے باغیان خلق کے ادرے دل دائی مقابلہ کولا باغیانو بغاوت زد دوجنا لیکن دی کسان اپل کارخانے نے پریخے کا دا یاد سام دے یاد دل کتاب ہمیشہ انبیاء علیہ السلام پر کتاب دا خدایوانے یاد کرے رہے مقابلے کرے رہے باغیانو سرا چاہے منا غیو من زدیانو نمن لیکن دی کو اپل کار نے پریخے تاسم اپل کار مپرے دے کان الناس امتا واحدتا دی کان سمرادو یا کانا پائے مشہور مانا رے زمانے دمازی وہ خلقو یومت یو ڈلا پا توحید باندے زمانے دا آدم علیہ السلام نا کرے وقت پورے اگر زمانہ دا تو المواحدین شرک میں بگے نہ ہو دیر وقت پورے توحید ہو نبیات اعتراض رہے فبعث اللہ بیاسن سے گی چتا خلقت المواحدین خدا انبیاء سے لڑا ہو لے گا نانا درست پا قرینہ وہ ہے کان الناس متواحدتاً فاختلفوا خلق جو دور پر ٹول المواحدین لیکن بیا مختلف چل نہ اللہ انبیاء رو لے گل بایا تفریح دویم قول دا عبداللہ ابن عباس دائے وہ خلق امت واحدتاً یو ڈلا پا کفر و پا شرک باندے وقت باسد نوح علیہ السلام کے اگر دور مراد دے نوح علیہ السلام شرع لے گنا ٹول خلق مشرکان ارکلے چھو ٹول کافر و مشرک نفباس اللہ النبیین
اللہ دا انبیاء او سلسلہ شروع کرا دا شرک درد دا پارا شرک رد دا پارا شروع کرا درے مدارے چکانا یو زمانے پر مخاص کا ہر زمانہ کے خلق یو امتی پا توحید باندھنے دا یو امتی پا کفر باندھنے نبی راشی نو بیان ورطا اوکی سو زمانہ پس خدا عذاب برانے کافر ویتے نلرے کڑل معاہدین بپارش والنکان الناس متوائلتن خلق ببیاء معاہدین بیاو پک اختلاف راگے بیا بے اختلاف راگے اللہ وبل نبی رو لے گا دس طریقہ ہر زمانے کی شعر ہے رولی گل اللہ تعالیٰ انبیاء زیر اور کون کی یر اور کون کی یو نفس نبی لکا حضرت آدم علیہ السلام ہوگا تنیز دے یو آگا نبی دے چاہ مبشر و منذر دے داد نوح علیہ السلام دا وقت نشور ہو دے مسئلہ بیان کرے دا زیر اور کی من ان کو تائر اور کی نمن ان کو لرام نازل گرد داغی سر کتابون ہم لحق دپارا انزل ماہم الکتاب مائے ذکر کہ ہر یو باندی کتاب نظر آلے کرے وار یو سرے کتاب کو ساتھ لے گا چال نئے کتاب چال زور کتاب مائے ذکر رالی گل اللہ تعالیٰ داغی سر کتابون اولی بالحق لیحکمان دت اللہ رسو ذکر دیں نبی سمانا بالحق بانے بالصدق اللہ سر کتابو نہ رو لے گل پرشتہ رشتنی کتابو نہ رو لے گل داول را لے گلو کتاب لیحکم بین الناس کتاب ددے پارو کے فیصلو کی دا نبی اللہ کتاب فمین دخل کو پاسس کی چاہے مختلف کی پر حق کے فی ضمیر حق تراجے کا انبیاء دخدے کتاب سے نہ بیان اس دخدے کتاب سڑے سے نہ بیان ہے اختلافی مسئلے دا فیصلے دا پارا لیحکم بین الناس فی مختلف دیو اختلافی مسئلے بن نہ کہے وہ دخدے کتاب دے لراغلے چی اختلافی مسئلے پر فیصلہ گئی بیان نہیں گئے دغ بیان لائی دا فیصلے دی مجاہدہ خزہ دا اختلاف بھی چاہ پیدا کرو دان دیاؤ پر مقابلہ کی سوک لاری وَمَا اخْتَلَفَ فِيهِ إِلَّا الَّذِينَ أُوتُوهُ بیان دا منشی دا اختلاف پیدا کرن کے اختلاف اگر 300 سرنور ڈلیں گی اول پیدا کرن کے سو کی اختلاف نو پیدا کرے پر حق کی مگر صرف آئے کسانو چور کرے شوت دا کتاب اور پس آئینے کرو چراغلو دی تخکارا حکم نہ دخدے ولی کرو بغیم بینہم دوجد زد حسد ناشد دی پمینس کے اوم اختلاف چاکڑو تل کتاب مانے مجانو کرو کھلے کرو خبرو پس آئینا چھ بینات راغلیو اختلاف مجان کی اول امید پس ہوئی مجارا شیوئی تاثرے غلط ہوئی میں مرگری کی گیا دی مجانو تچکلا بینات رالو ندی بیاولی اختلاف کونو بغیان مکی ترشو بغیان داد زد و دا حسد دا وجنے کہوں بینہم سمانا دی مجانو کورنے کی اوپر دراست کو کہ نبی سرے کو حق پرست کو ذریعہ جواب داؤ شبت جانب دے کے حضف دے بینہم و بین الانبیاء زدو ددیو دا انبیاء پمینس کے خود زد اصل کی ددی دا طرف نہ ذکر دا نبی ذکر ہو نہ کر زد دے اور طرف نہ رہے نبی کو زد نہ کیا کو مضبوط والے کوئی پہ حق باندھے خلق کو تو زد ہوئی زد نہیں ہے آئے استقامت بلا مانا دا بینہم دا بغین دا کار کرو دی دا حسد دا وجہم اغزد و حسد بینہم چھ پیدا شو چاہے
ترقی کرو دری پر مینس کیا گئے چولے دری درمیان بعض و بینہم دری مثال دے چرگی چیو دے گئے واچی ہو دے نسل تے پیراشی دا حسد دری پر مینس کیا گیا چولے ترقی اکڑا. خیر انبیاء علیہ السلام ای خو کتاب بیانو مجاہدہ کولا باغیان دے پیدا ہی کرنا تخپل کار بنا برے خلق بکیج ددا سب پدے کی فائدہ شتگا نا فائدہ اس وفاد اللہ الذین آمنوا لما اختلفوا فی من الحق بإذنہم یا منون حد اللہ سمانا کلک کر اللہ ایمان والا پاگ طرف بانے چ خلق پائے کے مختلف چا حق لے بیزنی پخپل توفیق مومنان کلکرل لما پاگ سیز بانے چرا خلق بچ مختلف اگر سیز سے من الحق حق ہوگا نو مومنان کلکرل پا حق بانے بیزنی پا توفیق بل مومنان تا حق کارش بسائی کلکشول انور باغیان بل طرف تپارشول دا دول ڈلے پار زمانے کی تھے اللہ تعالی رسئی چالک سے غاری نے غلارے پہ سیدھا رسئی دا تو ام حسبتم کے دریم ترغیب الجہاد ام حسبتم ان تدخلوا الجنہ ولما یاتکم مثل الذین خلوا من قبلکم آیا تاسو گمان دے جنت تب داخل سے اولن حال دارے نراغلی پتا سبانے حالات دائے کسانوں سے ترشیز تاسو نمخ کے مسلمانی موقعوں کرے ذل تصویر حالات الجنہ مراد دے دخول اولا اچھا وہ جنت تب داخل دل پنف سے توحید کی کر زمرہ عقیدہ فاب کلکی اول سر کی جنت تدلل توائز جنتین جنتی مجاہدہ نہ کرو جنتی تکالیف نہیں راغلی حدیث دا بخاری ابو داؤد کے راضی حضرت خباب ابن لرط صحابی اغوی شکونا الى رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما لقینا من المشرکین منگا نبی سلام تا شکایت کو چرا مشرکان طرف نڈیر تنگشیو کنزی منگا وہی منگا ولی منگا اللہ تستنصر لنا اللہ تدعو لنا آیا صدا خدا نے منگلا مدد نہ غارے منگلا دعا نہ کہ خیرے ہو کسی تو دینم خدا اخلاص حدیث کی راضی رسول اللہ علیہ وسلم تکیا والے و نورانی ریخا وے فرمائے لے نمن کانا قبلکم کانا حدوم یوزول من چارو علا مفرق رازیم تاسو نمکنی خلق یو تن بدا سو یوزول من چارو علا مفرق رازیم عرب ہے والا دستر پمین بانے کے خودا فتح لفا الى قدمے پورے بے بوس دانو دا سر ٹکڑے بے گلارے لا یصرفو ذالکان دین دے بر دین ناوڑے بعض دعووں میں من یمشتو بیم شات الحدید ما بین اللحمی وازمیں بعض بے ادرول ہو بے ترل دوست پنے منگزو بیرا وستے ندائی بدن بے دا سے منگس کے پائے چوخ بے اخوالا رہے اور ڈوکی بے برخوالا رہے لا یصرفو ذالکان دینی پدی بانے خود دین نہ اوڑے دے تاسو دور تلوار کو اب حالات دربانے لا نہیں راغلی تا گرانا مسئلہ دا تنگی گما دیکھی ہوئی مجاہدہ وقت ہے جملہ مستانف فصفال پیدا شو و مخکنو خلق السر آگلو مستم الباسا والضران دا پر آگلو کن رسید ریاضی تا سخت ایزا خارجی والضران مرضونا دا بدنو
وزلزلوا جو قولشو پا قسم تکاریف واننے مالی سختہ پمرا غلوے لوگے تننے ذرہ مرزنہ پمرا غلو زلزلوا ایکی نور حوادث ہوتا دا دشمن دا طرف نہ حیبت دا دشمن دا طرف نہ جرا خوف جڑا قول دا بیر آغلو حتی یقول الرسول والذین آمنوا معه متى نصر اللہ الا ان نصر اللہ قریب ترویسوئے ورسول ایمان والو چرام مرگرو کلب اید اللہ مدد خبردار یقینا مدد اللہ نزدیم دا خدا مدد بے غفت دا اللہ دور تکالیف پر آگل اللہ والا خبر اور کچھ بات خپکی گئے ماں نصرت نزدے درہ گئے لیکن انتظار ہو گئے دیکھئے وہ سوالوں پر لفظ کی متا لفظ کی کر متا مولا دیکھ کلب استباد دپا رہا متا نصر اللہ کھلا وہی مرد خدا امداد سمن داد نہ امید ہے لفظ کے ویلے کی تو بہت دپا رہے ویلے کی کم دے خدا امداد چتاوے تاوے امداد دے کم دے متا نصر اللہ سوال دارے دا قول کو رسول نشی کو لے کر مومنان ام نشی کو لے خود باز وقت کے ذوق دو یوں کیزا وہ رسول خدا نہ ہوئی آلہ خدا امداد نہ ہونا نہ امید کی اگر متاد استباد دپارا نہ ہوئی دا شک دوجہ نے نہ ہوئی دل تسرنگ نسبت شو رسول کر متا نصر اللہ دا اعتراض ددے اعتراض مفسرین مختلف جوابات کری یہ جواب چالا کرے شدا تختی آگا تفتیش طرح کی مانے حتی یقول الرسول تسلیتا لهم رسول بدیلا تسلی ورکولا کلام بدیلا ختم کا والذین آمنوا مانے ویقول الذین آمنوا معه متى نصر اللہ اب مومنان بس صرف دا خبر ہے کہ کم دے لخد مدد کم دے رسول بدانے رسول بدیلا تسلی ورکولا فالفاظ دا تسلیم ادیب دارین دے تقسیمی کلام کے حذف دویم قدار چلے کہ تقدیم و تاخیر دے لفظ نشر غیر مرتب ورتا ہوئی اغدار حتی یقول الرسول علی ان نصر اللہ قریب والذین آمنوا معه متى نصر اللہ دس ہوا ہے مومنان بتاوے متى نصر اللہ کلبئی دفع مدد کلبئی دا قرآن غیر رسول باور طوی علی ان نصر اللہ قریب دفع مدد نزدے پکے گئے ماں لفظ نشر غیر مرتب شد درم خبر دے کے دارا تفسیر روح المانی ہوئی دا چاہیے کہ متا ہمیشہ دا شک دے ارتیاب دا پار راز اور استباد دا پار راز بلکہ متا للطلب اور تفسیر علمانی بیا سخت الفاظ کے ہوئی کہ پدے توجیبان لا حاجت الا التقفیہ والتقدیم والتاخیر دا توجیب جرے پدے کہ تقفی تمجد نشتا تقدیم تاخیر تمجد نشتا سلح کہے ہوئی دا طلب دا پار ہوئی ویل و رسول و مومنانو دا خدا نبی طلب کو متا نصر اللہ یا اللہ کلو استا مدد سرم داو گے کلوی مانا پتور تو طلب دا اللہ طرف جواب را گیا لا ان نصر اللہ قریب کہ خبردار یقینا اللہ مدد نزیم اللہ بولو دا تسلی ورکڑا تفریح کے وبارد جہاد کے دا پر سکی سلور بابو نو کردی دے پورے دو بابو نو بیان شول
ددے دینا ددے سے دریم باب دے دا باب خطری 202 اخوان نے پر یہ باب کے 38 امور ذکر کی دا تدبیر منزل دیتوئی اصل کے قوانین دا نظام دا قرآن ہے دا مومنانو پکور کے دائی پکورنے کی دا سے نظم پکار دے چدائے پوجبانی امن و امانی اور دائی جون پر تسلح تیری کی نائی کو جہاد کو لسی امور دا تدبیر منزل آغا اکثر تعلق لری دا مالیات سرا اور ازواج سرا دا اولاد سرا کہ دا مال پا کم طریقہ بانے خرچ یا مدن پکار دے دویم دا بیبیانو سرا معاملات و تعلقات پا کم طریقہ پکار دی درین دا اولاد دائی تربیت اور آئی طریقے سنگ پکار دی دی تحریکی امور دا تدبیر منزل تلس دادا سی امور دی چدائے دا وجہ ہر یو کورنے کی بام اندازی بیادام اور سرو گورا ہر یو آیت کے کلب و قرآن پاک کی جزیہ پیش گئی لیکن مراد وہ جزیہ نہیں مراد بتائے نا یو قانون کلی و قاعدہ بھائی داولن امر دے پر امر کے بیان دا مصارف الانفاق سرد بیان دا اہل منزل نہ مطلب سے دار مدار دا قرآن پڑے دے کہ خرچ بکوائے امساک بن کوائے بخل بانی نظام نہیں چلی اور خرچ کوائے استاسو قرآن والا اول انفاق پائی بن پکار دے دائیں نے پنجر ڈلے ضروری ذکر کری شری پنجر ڈلو باندھے استاسو انفاق و خرچ دی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یسألونک ماذا ينفقون تپوس کی دیستانا چسمراو پچابان خرچو کی گور دے تپوس کے دو خبریں یو سمرا یو بچا المقدار والمصرف دلیل پریبانی جواب دے قرآن چکم جواب ذکر کرے نپائے کہ دوارو خبر جواب شتا دے معلومی چھ سائلم تو دوارو خبر تپوس کرو لفظ دا قرآن ماذا دا اختصار دے دوارو ماذا مانا یہ مقدار ولا یہ مصرف ينفقون سمرا مقدار دے خرچ کئی ہو پچاوان دے خرچ کئی دانور نفقات واجبری غیر دے جہاد نہ غیر دے زکات نہ تو ہاں چی خرچ کوئے کار سمرا مالی من خیر نہ کیرا کار سمرئی جواب اس راول سوال مقدار تاجت نشتا بقدر ضرورت تے تا زکات وغیرہ نہیں چدائے پار بھی خاص مقداری
ارسمے سے خرچ گئے پسیرے مور پلار لڑاؤ پلوان لڑاؤ یتیمان و مسکینان و مسافر لڑان دے تاثر کے عالی منزل ہوئی تاسو قرآن کلاول پکار دی چھ مور پلار دائی ضروریات پورا اتارتا ہے رشتہ دار اور ضروریات کو خیال اتارتا ہے یتیمان تاسو پا معاشرہ کی دائی خیال اتارتا ہے مسکینان اور مسافروں قرآن والے میں ٹھیک نہ چکوائے تاسو سے نیکی نو یقیناً اللہ پائے عالم نے سنی کی معنی پری چی سمر خرچ گئے اخلاص سرنا اللہ و جزا در گئی دا قرآن بنیاد سے پریبانی چھ مال بخرچ کوائے مال جمع کول شریعت منع کری پائے ملک خرابی پائے قرآن بربادی دے سر رد پاغا نظام آگے تو سرمایہ دارانہ نظام ہوئی دا امریکے چاہیے سے کئی سرمایہ پہ اوزیر آ جمع کئی یتیم تپوس پکینی دے مسکین مسافر قرآن ہر ازم بانے رب کی غیر دین اسلام دائیں بائیں رد کر رہے ہیں دویم قانون سے دویم قانون چرے داغے یو تعبیر بھی جفا کشی کہ قرآن کی محنت کشی جفا کشی دیوانے پلک تجربہ ہو کے محنت نکار اخلے دویم دل تداخی دار و مدار دخیر دا ثواب چرے خپل عقل مگر زوائے بلکہ شرع ہو کر زوائے دا وہ قانونی قارون دا دین پخپل طبیعت مچلوائے بلکہ قارون دا شریعت پہ اصول بانے چلوائے دا قرآن دا نظام اصل دیر خیستہ اصل دے دا قتال خدای دا پارے میں مثال پیش کی گورا کستاسو دا عقل خبر ہے ستاسو دا طبیعت دا خواہش مسئلہ ہے فکار ہے چی بدین کی قتال نہ ہے لیکن قتال شکا ددین اصولیانہ مسئلہ رئیس لیا چرال سنت پنیز بانے حسن عقوبہ آغاسری شرعی مدار پاقل بین نرے یہ اسی تخیستہ ہیں نالہ بوئے چی شریعت کو تخیستہ ویلی بد اور پہ نالہ گئی چی شریعت کو تبد ویلی پاقل بانے بدا فیصلے نہ کہیں بیرتی بیرت کیلو آخی کی ذکر دا حسن عقوبہ فلاقل بانے بناوی لکا متظلاؤ جی خکار دے کنا اور دا خکار دے دوا خشیرے ہما خامے خشیرے سنگا خشیرے ستا پاقل کے خشیرے شریعت تو اتنا گورے پریبانی قرآن خرابی پرسوے پتاسو بانی قتال کول ہاتھ دارے چرا بوجھ دے ستاسو پتویت بانی کرہ لکم دامانا دے تمکر طبعی دا ٹک دے سڑی بانی یہ عبادت کل بوجی کر تکلیفی پکے در تک رات شرین ہے مراد ولی چیو شے فرض دی فرض نہ چھ بلکہ مستحبی ایو سڑی چنانا ندام کرو ہے تو گناہگار شے فرض و تمکر ہوئی بیاو کافر کی صحابہ و قتال تمکر ہوئی سر نہ سے کراتے طبیر بوجھ
دا بوجھ دے تاسو پر طبیعت باندې ٹھیک دا بوجھ راځي انسانی طبع باندې نو کہ طبیعت ته اختیار وے شریعت کے دخل وے نو قتال و منع ہے اور حالدار جو فرض دے دا ساری اور سنت با پخل کو بانے بوجھ کاری لیکن آغا اصل کے خیری دریت زحمت توجی بعض تفسیر بحر المحیط کئی وَقُرُ لَكُمْ مَانِ قبل الکتابہ قبل التشریع فرشے پتا سمانی جنگ قتال دا بد کارے دا تاسو تمخ کے دا فرضیت نام دا مانا کہ واسان تکرہو شین وہ قانون ہو رہے اور آسا اصل کی امید دپارے نو خدای امید خبریں کئی امید خور شک پتہ ہے کہ راجی ابو بیدوی آسا من اللہ ایجاب آسا چیز خدای طرف ہی کنا نو پمانا دا قد باندھ راجی دا ایجاب دپارا قد تکرہو شین یقیناً دارے چتاسو بوجھ بھئی پتاسو سشے او حال لارے چاپ فید مندی تاسو لرام او کہ دیشی چتاسو بخ کنے یو شے او غب بدوی تاسو لرام ذکر چ اللہ لندے تاسو نے عالمان پا حقیقت او پا تفصیل باننی دا سیو شے تاو سبتکاری طبعاً یا مخی مکرو گنا لیکن دے خیر سنت بکل تا سبتکاری چو ہو وادر گورا ٹنگ تکور پکی نشتا دا سنگ وادر ہے وادنوی تاسو غم جو اللہ یو خیر لکم دا خکار تا تبا سے بدکاری مڑ دے گوری اسخات پکی نشتا دائرہ پکی نشتا دا سنگ کار وہ خیر لکم دام کے دیش ان تحبو شیئن مانے طبعاً تاسو خکنے چیر غم دے اڑے ساروی پکے لال کرے وے خو غوخے پکے وے خپو لاؤں نرے ممند موڑے وے خواہ ایسے کندخہ خوائے ہوئی سخوی پکی کر تاسو بلا خو خوائے لیکن وہ شر لکم استاسو حق کے ناکاری شرعن ولی ذکا عالم خودتنے علم خو اللہ ہے واللہ عالم وانتم لا تعلم تاسو پہ علم دار مدار نرے دایا عجیبہ قانون کے خود ملک دا نظام یسالونک عن الشہر الحرام قتال فیہ دا دریم قانون دے تدبیر منزل ظاہری خبر خو پکے دا قتال دا فی شہر الحرام قتال محکم تیرشا لیکن مقصود منگا تے او قانون رو باسو لحاظ دا اوقات مقدسہ و قانون شرعی سرام تو قرآن نظام بریدا سیٹی کی چکل مقدس وقت ہی مقدس دی داغے لحاظ بکوائے اور شرعی طریقہ بکوائے کل کل مقدس وقت لحاظ نہیں منزل بم برباد سی تقدس بنا برباد ہوا ہے یا کہ لحاظ داغی پنا جائز طریقہ بانی نوم ناروا جوڑی گی بدعت جوڑی گی دا مثال پیش کی گورا دا حرمت پمیش کی قتال منع ہے ٹھیک رہا لیکن دا کفر دا شرک داغی پا مقابلہ کی قتال دا بیا فرض دے اگر چپ میش کا حرمت کی بیا اقو لازم آرہا مقابلہ دا مشرک فرض دا اگر چاغلہ مقدس وقت یہ مقدس دئی مومن سڑے لحاظ کری دا اوقات مقدس ہو لیکن پر شرعی طریقہ جمعی دروز لحاظ سڑے خو پر طریقہ شرعی
دا اختر لحاظ سره خو په طریقه شرعي، دا رمضان لحاظ سره خو په طریقه شرعي، او د بیرتیانو په نسبانه بل شان لحاظ دی. ای رمضان راغې بیا اختر راغې اور ماخام بل چا کرم علمي خو درشتوں پکې اور اختر شو دبل شان لحاظ شروع ختمیان بل لحاظ شروع کو ٹیکا در تم ختم دے بل زیم دے دیر دیر ٹیکے کڑی لحاظ اوقات مقدسوں وہ غلط طریقہ والے کوئے دے جمعے رشتے اور دروازے لحاظ وہ غلط طریقہ شروع کرے تخصیص اور پوری دے عباداتوں کی انتظام نہ جوڑے غلط طریقہ بانے لحاظ مکوئے اوقات مقدسوں. صحابہ کراموں نے شرط داسو آقا پیش راغلی وا لے گلیشو لے نالتر کافرانے دائی سرے مقابلہ رالا دی جنگ شروع کو ددی دا خیال چدار جمادہ ثانی آخری روزہ حادثاری چد رجب اول تاریخ ہو رجب پورا فرمات میش وگا مشرکان اعتراض شروع کو ڈنڈ ہو رہا شروع ہو رہا دا سنگ مسلمان تو خدای دا میشت لحاظ نہ کئی دا سنگ خلق دیے دا اعتراض دی کئی اعتراض کیا سنگ پنچگریان ورد جماعت لحاظ نہ کئی جمعے دروازے رشپے لحاظ نہ کئی جواب دارے والے نہ کہو دایت راغلو تپوس کی دیستانا پوار دمیشت عزت کے قتال کو لو پائے گی کہ پری میش دا حرمت کے قتال کو حکم نے جواب تسلیمی اور سڑے ہوئی یار جماعت پہ یار جمعے روزدہ پری کے سڑے ناروا کئی پری کی جنگوں نے کئی پری کی جگہ کئی وہ ٹھیک دا ناروا کار قل قتال فی کبیر جنگ کو پرے کی غٹ گناہ دے دا وقت کے بیارو سے منسوخ شیر ہیں بنار جمہور پر قول کہ میش دا حرمات کے قتال منسوخ دے دا منع منسوخ دا دویم قول داری کہ منسوخ نہ دے ابتداء قتال پکی منع دا اور باقی قتال پکی جائز دے جب ابتداء قتال مراد ہوا ٹھیک دا گناہ لے لیکن بل طرف تمو کو رکھا دئی دا مثالی یہ رو تاسو اور عزت نہ کرے رو قرآن شاکرم دے بلتا قرآن کی عزتی کا ہے اور اولیاء کی عزتی کا ہے جمعے روز کی عزتی کا ہے وتایا منگا نہ کو بھی جوتی ان کو سو کوئی ناروا کی سیدھا لیکن تاسو چې سکوائن ځان ته وګورئ غلبیل راپا کی کوزے تو تاکہ بسوری ارے کا خپل صورت ته وګورئ دا مطلب او صدن سبیل الله یا کفار قریش تستعجمون علینا القتال مان دایتم دا تاسو پون باندې قتال غټ گناہ غنئ اب خپل په گناہوں کے غرق پراتے نہ ہے تنه ګوره مشرک سڑے ہوئی کفر کے بدعت کے وقت کزی ادے برازی پتاب ہے اور اعتراض کی چدارا مستحب کار دے ان کو اگور دا نفل لے نکل کله وی تو ګوره نو سوارا کافر دا گناہوں وہ بتا شماری و خپل ته وګوره کم کم دی صدن سبیل اللہ دیتا اس علل دا قتال ہوئی اگرچہ پشار حرام کیا من قول خلق الارض اللہ دلارنا دا خدا توحید دا اللہ کتاب دارنگی کفر کول دا اللہ پر لاروان بی سبیل اللہ یا باللہ خدا سر شرک ہے کفر انکار کے دخل کتاب نہ دریم من کول خلق د مسجد حرام نہ ویری جماعت کے وہ قرآن نہ آئے
بل استل دا آہد دا مسجد حرام دا مسجد نام سوچ دریا الخلق دی تاسو تینا باروی استل مکے تمشڑل مدینے تمشڑل تاو گرائے او سلور سیدہ اکبر عند اللہ دا دیر خرد گناہ ندی دخدے پنی اکبریات تو تنگورے غرض گناہ ہوئی پتا سکے قرآن نہ خلق بندوئے نی منے جماعتن نے بندوئے آل تنو باسے طالبان تم شڑے سدا توحید والا طالبان علا بلب جداؤ گورا والفتنة اکبر من القتل فتنے تدوارا مانے شرک دیر لے عظیم شان لے دا قتل نام پری میش کے دی میش کے تاسو شرک کوئے دا روالے قتل نہ روالے دارنگی مومن سڑے دا دین نا اڑول دا دیر غٹ جرم لے دا قتل نام دا علتون دی دا قتال چوکے اور سر جاؤ عبداللہ ابن جحش رضی اللہ تعالیٰ عنہ پری کے امیر ہو کر نارد و جنویلو اشعارو کے تعدون قتلا فی الحرام عظیمتا واعظم منو لو یر الرشد راشدون تاو قتل پا حرام کی عظیمت کاری لیخ کاری ددین علوی شرطو خیم صدودکم مما یقول محمد وکفر به واللہ رائع وراء شاہدون من کول ستاسوری داغینا چھ محمد صلی اللہ علیہ وسلم کمی خبری کئی اور کفر کا پاغا خدا خوار سے ہی شاید دے وَيَخْرَاجُكُم مِّن مَّسْجِدِ اللَّهِ أَهْلَهُ لِلَّهِ وَرَا لِلَّهِ فِي الْبَيْتِ السَّاجِدُونَ تاسو د خدای د جماعت نہ اہل مسجد و باس ہے چې د خدای پکور کے سوک سجدہ خدای ته نے کی فَإِنَّا وَإِنْ عَيَّرْتُمُونَا بِقَتْلِهِمْ وَأَرْجَفَ بِالْإِسْلَامِ بَاغٍ وَحَاسِدُونَ سَقَيْنَا مِنْ ابْنِ الْحَزْرَمِيِّ رِمَاحَنَا بِالنَّخْلَةِ لَمَّا وَقَدَ الْحَرْبَ وَعَقِلُونَ اگر کتا سپونگ مانی شرم لگوائے فقتل داغی سڑی چی ابن حضرمی رے خمونگا خپلے نیزے پاغبانی خس اعراب کرے ولی جنگ دجو کرو گا اشعارہ بویلو وَلَا يَزَالُونَ يُقَاتِلُونَكُمْ امیشری دا مشرکان تاو سر جنگو نکئی تردے چی تاسو باری تاسو دا دین نائے نستتاو کوس برشی تا خود دی وسنے بر دری کو طاقت رائن دی پر میش دا حرمت کے اندر سر جنگ کئی خان وَمَنْ يَرْتَدِ مِنْكُمْ عَنْ دِينِهِ وَمَنْ يَرْتَدِ مِنْكُمْ عَنْ دِينِهِ اچھا اور بے نم نے لکھلے رسول خطرہ کے وَمَنْ يَرْتَدِ مِنْكُمْ عَنْ دِينِهِ آسوک چوڑ استاسونا دخپت دیننا من یرتد منکم عن دینه آسوک چستاسونا دین اوڑے مرتد داو چ مخکنا و مومن بیالر پر شرک و کفر کے اختش یا مشرکینو کفار سر داغ اتحادی فیمت مرشی و کافر ہوتے کافری دائے پکی شرط دا گولے فحالت دا کفر کی دے مرش نو دا کسان برباد دی دی عمال پر دنیا